من حسابی عذابوی سختی تجارت بکشیدگیم از حسابی 30 سالینه رهی وزبینم میخواهم که همین تاجیکای خودمو تاجیکستانم به خدمت کنم من میخواهم که یکمین ترینینگی تجارتم سر کنم بهترین چونکه اینجا بسیار صاحبکارا بسیار زنها دخترها مردها پسرها اومده آجای جان یادید شما باین شویم یادید میگن همه وقت یاد دادن مشکل ده هر یک کس می اومده که برای همه من گفتم همه اومده میگن من شاگرد کده گیرید من گفتم مالش 6 ماه اوی کدم 6 ماه اوی کدم که چه خیل تجارتم پیشنهاد کنم چه خیل تجارتم درس تیم که فایده آور شود برای شاگردا فایده آور نه تنها فایده آور شود بلکه پدر و مادرم باید آموزانم که واقعا همون کنن همون درس آموزنا امان اضافه شود میگن که عرفیت که طرف شاگرده که به حیرت ماند استاد را بله همیشه شاگرد برارم که امان اضافه شونو من همین آشی دمی تیاره هم تو کشته توقچه و پیششان به پیشنهاد کنم هم نخشروی که ده خورن بس کفایه عذاب نکشن عذاب نکشن ما کشیدیم شما نکشید ما کشیدیم شما نکشیدون هیان استادا هیاند حاضر بسیار استادا برامدگی که مثلا ترینینگ میگذرانن کتابای امریکا کتابای آدمای موفق کتابای رسیه ترینینگای ترجمه کده ما برامده گپ میزنن بعضی وای ترینینگو و ما همین قدر معلوماتم عالی باشد همین قدر تاجری سودای دیدگی باشم بعضی وای ترمینولوژی های تجارت من راستی گپ نمیفهمم کلمه های دشوار استفاده میشه کلمه های دشوار کلمه هایی که این خودی بچه ها و شاگردا او بچه ها هم یاش و ها خودشون با امید ترینینگ به میرن که یکون چیزا یاد گیرم و با آسانی هم نکنم شود گفته لیکن تیز نمیشد یک نهال شنانیدم برای و یک نهال میوه دادنش 3 سال وقت در کار صبر در کار همون تا نهال شنانده 3 سال به یک بار میوه ناز دادنش همین یک بار گپا کشاله نکده گفتن در کار یک بار این یاشو یاد دادن در کار تجارته وای تجارتنده سیر و اسرارش مهربان جان به نهایت کلام فقط که سیر و اسراری تجارتی تاجیکستان خدا مای گفتن در کار یعنی در شرایط تاجیکستان چه خیل میتوان یک تاجری موفق شد رحمت چه خیل میتوان زندگی رو پیش برد چه خیل میتوان در بازار راه یافت این امریکا کدی مقایسه کنیم ترینینگ های اگر بینید اگر همین مکدونالدز و KFC و همین مثلا ستاربکس ها همه گفتن میگیرن یک چند بار همه میدوند وای تاجری رو باید ما تاجیکستان همین محدودیت ما همین خودمون خرید فروش میکنیم این مو اخیر مکدونالدز پشتی و KFC پشتی و اخلاق همه دولت ها اخیر ریشه بوده نمیتونه مالش موتیواسیه میتن موتیواسیه همین
гидди худомова тоҷикистони худомова тиян ки мо якбора хезем тӯғриме вай кора сар карда тавонад яъне ки аз ҳамон тренинг менависанд дар дафтаршон қайд мекунанд ба хона меян фикр мекунанд ки аку чӣ кор кунам чӣ хел сар кунам ҳа вай масалан ман мулоима када нағз када тиҷоратам ба савдо кунам агар иншоалло агар тренингам шавад агар ман тренингам ба таъкид када гап мезанам ки аз хотиршон набурод оки ман аҳама боварим худам ба чизе ваҳай боварим ҳамин ки як маърака виштагиме як даври ёшимандаме ё ягон кас ки ҳамсӯҳбат шудагиме баъди 10 сол 20 сол омда худам ба мегӯям ки шумо фалон вақтанда фалон гапа задаги будед ҳамон гапатон ки ман ҳамин қадар шудам мегӯям ваҳо новобаста ай тренинг шиносо ҳамон ба агар аз тои дил дарс дидо аз тои дил мақсади ҳамон аудиториятона монед агар аудитори ким аудитория саққо ҳамон саққои ҳамто ғелондан дар кор ман ҳамона меғелонам ӯснаш ба ғелда чӣ қадар рава бурад тиҷорат чизе тиҷорат ҳамин бозие ки бачаҳо мекунанд ко ҳамон бозӣ бо ин ки бурдан дар кор фақат бурдан шумонда дуюм шансатон нест бой додан ба ғайрромин ва не тиҷорат ба бозӣ ва мебурид аҳамаям иншоалло ман тренингам ба бисёр аз сарам гузаштагиҳоя ина бинед мундариҷии тренинги ман якумаш чизе будааст тарҷумаи ҳоли тиҷорати ман яъне ки аввал бале ҳамин гуна савол пайдо мешавад ки аслан ин нафар ки ҳастанд чӣ ҳастанд чӣ корҳоро карданд ки тренинг мегузаронанд ва мо барои чӣ равем барои чӣ равем суни кима гӯш кунем чӣ хел гӯш кунем ҳамон одам худаш чизе ва муваффақ шудагӣ ки мо ҳамон муваффақияти ҳамона ҳавас када барем бале бисёр саволи ҷолиб масалан аудитория чӣ қадар одам бошанд агар аз чорчӯбаи масалан дарси ман мебурам ко тамоми тиҷората саволаш ба иншоалло ман тайёре ки китоб хонда не албатта ман китобо мехонам албатта ман тиҷоратам пеш мебарам локин албатта ки саволои ваҳои ман аз саргузашти худам ҳамин таҷрибаи меҳнати тиҷорати савдои худам ҷавоб медиҳам ки зиёда аз 35 сол аст қариб 35 сол 30 сол ҷамъият ба 5 сол хонагӣ 35 сол ман тиҷорат кардагӣ кор ва фаъолият будагӣ ки аз ягонта савол наметарсам то ҳатто имом аъзам ва бузургвор ба гуфтиянд ки савол додиянд савол тиянд мегуфтиянд ки ин саволат ба баъди 3 рӯз ҷавоб медиҳам ҳамон то ба медодагӣ метонистагӣ маводо хато нашавад хато нагӯм ки гунаҳкор нашавам мегуфтиянд ман албатта ҳама аудиториям ба саволашон ба ҷавоб медиҳам ҳама шогирдо ба саволи тиҷораташон ба ҷавоб медиҳам агар ҷавоб дода натонам баъди 1 рӯз ҷавоб медиҳам бо умда худам ҳамона чӣ хел гузарондагӣ ман барои туғрӣ ҷавоб додам барои гунаҳкор нашуданам сони ҷавоб медиҳам ба фикрам ин сони ҷавоб медодагим нест мананда иншоалло ҳамаш ба ман тайёр ё шоя раҳи тиҷорат ба нағз ба монданам зарур чунки ҳозир мобайни 1 сол ба 5 та заифи занҳои худкуша аз худкушӣ дошта тоҷир кардам
بهترین ماشاءالله ما به اعتقادمند رحمتوی کلان همین خلق عزیزم بکی آن نزیکو آدور منه حواس میکنن حواسینی منه میکنن که حجای جان شما شیرین سخن کارتون معقول موه یادتید میگفتن یک تشانه مثال میبیارم که یک تا خریدارم پیش منده و دوید فروشنده اومده گفتن که حجای جان همین تلفن به جواب تید فوراً گفتن حوزه جواب تید گفتن سمان گفتن که ها خب شما سودا کنید تا نباشد گفته روان اینا خودشونو کشتاسی هم گفتن من حیران شدم من گفتم که ای گفته دویده اکو ایزای بنده مومی حرام یا در بارشان شخصیتشان گاو نزنم گفته دویده ساترونیکوه دیگر خانه گذاشتم و سونی جواب دادم من تیار گفتم گوش میکنم شمایه من حوزه دورنده گفتم من دور با خودم تیار کردم گفتم من خودم میکشم گفتم یک تا شماوه گاو زنم گفتم همین یک سال پیش خودم میکشتگی بودم و خواهرم آورده تو جنی شدگی و همین زنک گوش کده شیین گفته اینستاگرام با پیشم با پت افتو یک سال باز اخوانه نمی برام و همین شموی هر روز تماشا میکدم شما نبرام داشتید اکو همینو هم خدا امان گفتن گفته من خودم اویختاسی هم گفتم وای او کجانی شیری من حاضی میبرام اینستاگرام بگفتم این کاره نکنید گفتم شما چیزی روی افتاده شما گفتم گم شوهرم من اما روی گراندم چی گفته روی گراندم تو بینور تو خوشرونی تو نااهده برا گفتم سنی او کجانی شیری همین با آدم خودش می آویزد می گفتم در رو یک بار فرویدو من که ناز گاوزین اسم بشینید گفتم گوش میکنم گفتم شما میخواید میگفتم دختر خوندی من شوید گفتم یا البته گفتم سنی گفتن اوی کنید که شما یه حاضر خاک بسپردگی و شما میمورید مدب رفتگی لیکن خاک زمین سیر نمیشد این دنیاوی هم جواب میتید آخرت بی هم جواب میتید کاری کدگی تون با گفتم مایلش حجای چاکنم گفتم شما چیزی کاره گفتم من میتیستره گفتم میتیستره باشید گفتم حاضر دوش میکنید گفتم انجاموی خود شیطانه میپوشید گفتم نمازدیگر بود اخاطرم نمیبرد یک کم تو باقا و چغ میزنید گفتم خوشرو شده گفتم با گشته آب و هواتانه نو میکنید و در آنده خواه میرید گفتم ها خوب شده است سحر بگفتم جای کارتان بمیرید گفتم من همه خوجند علکای میدونم گفتم رفته میگوید که گفتم حاجوی اجر فساندم من دختر خوندشم میشم من کار بگیریتان گوید گفتم کار به میدروید و گفتم پول کار میکنید وقتی که پول کار میکنید میبید من تجارتتان راست میکنم دستشو گفتم همین که دید ای کلینچک از موفق کارشون نست پیش برفتن همون به من زنهای تنها ماندگیه روی 70 های پیش بوده میتونم ده کارشونه انشاءالله من حرکت میکنم که یکمین اهم نقصترین بهترین برای زنها پیشروی اهم نقص پول کار کردن همه خیلی موفقیت بلند که این اضافه حیات به گپ کار نیست خب آدم فکر کنید که من همین گونه تنها همین خیلی حرکت کرده ایستاده است یگان چیز به دست نمیبرم که حرکت یک
یک صدا برآمدنش در کار آخیه و البته. خودش هم حرکت کنه من یک تا مشت باز یک مشت دیگر با هم دیگر بسیار یک شراره زیبا یک مهر و محبت زیبا رو پدید میارند ده یعنی که آدم با آدم زنده است میگفت مادر هر زمان همین گونه یک از ازل یک حکمت بزرگواری هست که ببینید که انا همین جا هم ثابت شده ایستاده است که تجارت تنها اون نیست که فقط نفس خودم فکر خودم باشم خودم پیش روم شد من کار ندارم جمعیت چی می شود ببینید در این برابر جمعیت هم با شما برابر رشد کرده ایستاده است با شما عادت کرده است با شما موتیواسیون میگیرد سخنان شما با گوش میدهند و همینگونه ببینید که دوستان عزیز روح و زندگی خودشان رو حتی یافتند و این البته فکر میکنم که یک ثواب ثمره بزرگ است و افتخار اکن تجارتانده همه خلق سیر و اسراری زیاد شای که اگر من به خوشرو کده فهمونده شاگردان به اودیتوریان به تیم اگر همشون ذوق کده تاجر میشن اگر دیدید که تاجیکستان آورد چون که رفته مثلا میرن نلاگ به شهادت نامه میکشن صاحب کار میشن همین صاحب کاری این همین پیشروی این فخر زنها هر یک برد و باختی همین تجارت به روی افتاده نشده فقط پیش برفتن در کار ما همین خو مردها باشن خو زنها باشن خصوصا یا شاید همین مقصدم ایسنش به روحی تجارت به راست کردن یعنی که جمعیت هم باید که بی‌طرف نباشد آدم تنها نگذارند همین گونه و بعدا همین خیلی چیز است که آدم مثال فقط خودش رو فکر کردنش تکان است و شما فکر میکنم که در برابر اونی که یک زندگی خودتان رو آباد کرده اید باز به زندگی چندین نفران سهم خود را گذاشته اید از این جهت هم فرق کننده شما پسیخولوگی با قوت هم هستید بسیار پرابلم های مهمترین را هم بررسی میکنید خریدار بیان اگر البته همون خریداره همین تانس به درآمده درون شما هم تو درآمده من همین خریدار رو میفهمم خصوصا دلش درونش و درآمده همین دل و جگرش فهمیده همین خواهشش رو پیشنهاد میکنید که دل انگیشه از همینجا یافته میرود نگوید انشاءالله همه ترینینگی برای مثلا تاجرو اگر کنم اگر سونی تاجروی مثلا فروشنده هاشون به ترینینگ میگذارونم این یک صنعتی فروشندگی هم یک علم ده همون علمه و علم یکان جا نویستگی نه و علم فقط دیدگی اثرش گذراندگی میتوند گفت یک تا معلم آموزندگی است و این هم نامش زندگی روزگار حیات و در همین زندگی شما آبتاب یافته آموختگی و همین گونه زنها